نمبر تین، پیش کا قاعدہ۔ پیش ہمیشہ حرف کے اوپر ہوتا ہے۔ پیش کو عربی میں ضمہ کہتے ہیں۔ جس حرف پر پیش آئے اسے مضموم کہتے ہیں۔ پیش کی حرکت کو جلدی سے معروف پڑھیں اور مجہول آواز سے بچیں، تھوڑا بھی نہ کھینچیں۔ پیش کی آواز آگے کو جاتی ہے اور ہونٹ گول ہوتے ہیں، جیسے او بو تو۔ حمزہ پیش او۔ با پیش بو۔ تا پیش تو۔ سا پیش سو۔ جیم پیش جو۔ حا پیش حو۔ خا پیش خو۔ دال پیش دو۔ غال پیش ذو۔ را پیش رو۔ ذا پیش ذو۔ سین پیش سو۔ شین پیش شو۔ صاد پیش سو۔ واد پیش وو۔ تا پیش تو۔ وا پیش وو۔ عین پیش عو۔ غین پیش غو۔ فا پیش فو۔ قاف پیش قو۔ کاف پیش کو۔ لام پیش لو۔ میم پیش مو۔ نون پیش نو۔ واو پیش وو۔ ها پیش هو۔ یا پیش یو۔ حمزہ پیش او۔ با پیش بو۔ او بو۔ دال پیش دو۔ با پیش بو۔ دو بو۔ جیم پیش جو۔ میم پیش مو۔ جو مو۔ فا پیش سو۔ لام پیش لو۔ سلو۔ سین پیش سو۔ دال پیش دو۔ سدو۔ ها پیش هو۔ واو زبر و هو۔ قاف پیش قو۔ دال زیر دی قدی۔ شین زیر شی۔ را پیش رو۔ شیرو۔ نون پیش نو۔ صاد زیر سی۔ نصی۔ واو پیش وو۔ دال زیر دی ودی۔ با پیش بو۔ را زیر ری بوری۔ رال زبر ذا۔ را پیش رو۔
ذرو را پیش رو سین پیش سو رسو حمزه زبر ا تا پیش تو اتو عین پیش عو میم پیش مو عمو کاف پیش کو تا پیش تو کتو با پیش بو کتوبو صاد پیش سو حا پیش حو صحو فا پیش فو صحوفو را پیش رو سین پیش سو رسو لام پیش لو رسولو ثا پیش سو لام پیش لو ثلو ثا پیش سو ثلثو فا پیش فو عین پیش عو فعو لام پیش لو فعولو فا زیر فی حمزه زبر ا فی ا تا پیش تو فی ا تو زا پیش زو با پیش بو زبو را زیر ری زبوری لون زبرنا با زبر با نبا حمزه پیش او نبا او سین پیش سو دال پیش دو سودو سین پیش سو سودو سو قاف پیش قو دال زیر دی قدی را زبر قدیر حمزه زبر ا شین زیر شی اشی را پیش رو اشیر کاف زبر ک را پیش رو کرو میم زبر ما کرو ما فا زبر فا ها پیش هو فهو واو زبر و فهو قاف پیش قو تا زیر تی قوتی لام زبر ل قوتی ل جیم پیش جو عین زیر عی جوعی لام زبر ل جوعی ل نون پیش نو صاد زیر صی نصی را زبر ر نصیر ها زبر ها لام زبر ل هلا كاف زبرك هلك نون بيش نو كاف زيركي نوكي سين زبرسا نوكيسا با زبربا خا زيرخي بخي لام زبرلا بخيلا واو زبر و لام زير لي ولي يا زبر يا ولي يا يا زبر يا را زير لي يري ثا بيشت يريت
واو پیش بو جیم زیر جی و جی دال زبر دا و جی دا را زبر ضاد زیر ضی رضی یا زبر یا رضی واو زبر و قاف پیش قو وقو ضاد زیر ضی وقضی یا زبر یا وقضی حمزه زبر ا تا زبرت اتا غال زبر ذا اتذا را پیشر اتذر فا زبر فا عين زبرع فع جيم زبرج فعج با بيشبو فعجب جيم بيشجو ميم بيشمو جمو عين زبرع جمع تازيرتي جمعتي حا زبرح سين زبرس حس نون زبرنا حسن تا بيشت حسنة با زير بي يا زبر يا بي دال زير دي بيدي كاف زبرك بيديك كاف زبرك لام زيرلي كلي ميم زبرما كلمة تا بيشتو كلمة سبق نمبر 6 جزم جزم ایک علامت ہے جو حرف کے اوپر آتی ہے اس کو سکون بھی کہتے ہیں جزم والے حرف کو ساکن یا مجزوم کہتے ہیں جزم والے حرف کو پیچھے والے حرف کے ساتھ ملا کر پڑھا جاتا ہے جن کی آواز جزم والے حرف پر آ کر رک جاتی ہے جس طرح ٹیبل یا کسی سخت چیز پر ہاتھ مارنے سے آواز نکلتی ہے اور رک جاتی ہے لکیر کے اوپر جزم کی علامت لکیر کے نیچے زیر کی حرکت لکیر کے اوپر پیش کی حرکت لکیر کے اوپر جزم کی علامت لکیر کے اوپر جزم کی علامت لکیر کے نیچے زیر کی حرکت لکیر کے اوپر زبر کی حرکت لکیر کے اوپر جزم کی علامت لکیر کے اوپر زبر کی حرکت لکیر کے نیچے زیر کی حرکت لکیر کے اوپر پیش کی حرکت لکیر کے اوپر جزم کی علامت لکیر کے اوپر زبر کی حرکت لکیر کے اوپر جزم کی علامت لکیر کے اوپر پیش کی حرکت قاف لام پیش قل با لام زبر بل ها لام زبر هل
كاف را زبر كر ها ميم پیش هم خا تا زبر خد با تا زیر بیت غین را پیش غر با لام زیر بیل کاف نون زیر کن حا زا زیر حز حمزا خا پیش اخ حالام زیر حل کاف لام زبر کل صاد را زبر صر حاميم زبر حم دال پیش دو حمدو قاف زبر قا دال ميم زبر دم قدم با عين زبر بع دال پیش دو بعد سين را زبر سر دال زبر د سر د نون عين زبر نع با پیش بو نع بو حمزة ها زير إه دال زير دي إه دي سين ميم زبر سم عين زير عي سمعي ميم لام بيش مل كاف بيشكو ملكو عين لام زير عل ميم زير مي علمي لام زير لي ميم نون زبر من لمن فا زبر فا ها ميم بيش هم فهم نون حا زبر نح نون بيش نو نحن همزة را زبر أر ضاد زير ضي أرضي يا زبر يا لام دال زير لد يلد رازا زير رز قاف بيشق رزق راز بر با زير بي ربي حاتا زبر حد ربي حد لام زبر لا هاميم بيش هم لهم كاف زبرك رامين زبرم كرم را بيشرو فازير في رفي عين تا زبرعت رفعت نون بيشنو شين زيرشي نشي راتا زبرت نشيرت واو زبر و حمزة لام زبر القافتا زبرقت وألقت
یاسین پیش یس رافا زیر ریف یس ریف یا کاف زبر یک ذال زیر دی یک دی قاف تا زبر قط لام زیر لی قط لی حمزه زبر ا لام ميم زبر لم الم واو زبر و كاف نون بيش كن وكن يا عين زبر يع لام زبر لا يعلى ميم بيشم يعلم ميم شين بيش مص تا زبرت مست حمزة ها زبر أه لام زير لي أهلي حمزة صاد زير إص با را زير بر إص بر